بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 8 رجب المرجب، 19 فروری دی تاریخ، 8 ہی پھڳݨ دی تاریخ، ݙینہوار ہے سوموار دا، سوار دا، منڈے دا۔ میں ممتاز ساحر ہک تساں دے پہ وکھری ڳالھ، امید کرنا میݙے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ ڳالھ بالکل وکھری ہے، اینکوں سݨسو غور دے نال، کیونکہ میں آپ ہی ذہنی طور تے کنفیوز تھیا کھڑاں کہ اے کیا، اے تھیا کیویں وے؟ میں تہاکوں ݙسینداں ایندی تفصیل۔ اساݙا ضلع جیڑھا راجن پور ہے، اے کوئی نہ ڄاݨدا اینکوں۔ اے ہک ان نون جہیں جاہ ہے، کیونکہ اے پسماندہ ترین ضلع ہے، آخری ضلع ہے پنجاب صوبے دا۔ ایں کنوں بعد کشمور کنے سندھ شروع تھی ویندا ہے۔ اور روجھان دے علاقے او جیلے دریائے سندھ گزردے، اتھاں ہک 16 کلومیٹر دا جزیرہ، جینکوں ہمیشہ چور ڈکیت اپݨے واسطے محفوظ پناہ گاہ دے طور دے اتے استعمال کریندے رہ ڳن۔ روجھان دے ایں علاقے دے وچ 13، 14 ایکڑ دی زمینداری رکھݨ والے کسان، ہاری سمجھ گھنو، معمولی جہاں سفید پوش گھرانہ، اوندا ہک 13 سال دا ٻال کشمور دے اتے ٹرک اݙے یا مسافر بساں جیڑھیاں آندیاں ویندیاں ہن، انہیں کوں ہوٹل دے اتے چاہ ݙیوݨ والا 13 سال دا ہک ٻال، جیندی کہانی شروع تھیندی ہے جیلے او ہک بیرا ہوندے ہوٹل دا، لیکن جیلے ختم تھیندی ہے اوندے اتے 19 سنگین قسم دے مقدمات ہوندن اور اونکوں عدالت دی طرفوں 18 دفعہ سزائے موت ملدی ہے، 308 سال دی سزا ملدی ہے۔ لیکن وکھری ڳالھ اے ہے کہ 308 سال سزا پاوݨ والا، 18 دفعہ سزائے موت پاوݨ والا صرف 8 سال دے بعد کل رہا تھی ڳئے۔ اے نا حیرت انگیز ڳالھ، وکھری ڳالھ، نویں ڳالھ، تہاکوں اے سݨوینداں۔ غلام رسول ناں دا 13 سال دا ٻال جیڑھا ہوٹل دے اتے بیرا ہوندا ہا، چاہ ݙیندا ہا ڈرائیوریں کوں یا مسافریں کوں، اوندا اپݨے قبیلے آلیں دے نال ہک جھیڑا تھی پوندے۔ اوں جھیڑے دے وچ اوندا ہک بھرا جیڑھا ہے، او پولیس پکڑ ویندی ہے۔ پولیس جیلے ویلے پکڑ ویندی ہے، غلام رسول دا پیو ہے جیڑھا، او ݙوجھے پتریں کوں بچاوݨ دے واسطے روپوش تھی ویندے پتریں کوں گھن کے۔ ہݨ غلام رسول ہوٹل دے اتے بیراگیری کریندا کھڑے، جنہیں لوکیں دے نال جھیڑا ہا، ایں گمشدگی دا، روپوشی دا فائدہ چاوݨ دے واسطے انہیں انہیں دی ملکیتی جیڑھی زرعی اراضی ہئی 13، 14 ایکڑ، اوندے اتے قبضہ کر گھدے۔ جیڑھے ویلے انہیں قبضہ کر گھدے، غلام رسول چھوٹو وی ایݙے اوݙے تھی ڳئے، منظر توں ہٹ ڳئے۔ 2 سال دے بعد اوندا پیو جیڑھے ویلے اتھاں واپس آئے، نہ زمین رہ ڳئی، نہ گھر رہ ڳیا، نہ کوئی چیز رہ ڳئی۔ ہوں ویلے ہی روجھان مزاری کچے دے علاقے دے وچ ہک ڈکیتیں دا گروہ ہا، جینکوں بابا لونگ جیڑھا ہے او سرپرستی کریندا ہا، او انہیں دا وݙا ہا۔ غلام رسول چھوٹو دے ابے، بھراویں اور غلام رسول چھوٹو نے اوندی گینگ کوں ونڄ جوائن کیتے۔ کس واسطے؟ کہ جیڑھی ساݙی ملکیتی اراضی ہے، اونکوں مخالفین کنے واپس گھنݨا ہے۔ بس جیڑھے ویلے تساں ہک ڈکیتیں دے گروہ دے وچ شامل تھیو، پچھے تے گدا واپسی دے راہ کائنی ہوندے۔ پچھے ایٻا پرچہ، اوٻا پرچہ، ایٻا پرچہ، اوٻا پرچہ، لڑائیاں، بھڑائیاں، یہ وہ۔ بابا لونگ جیڑھا گروہ دا سرغنہ ہا، اوندے مرݨ دے بعد غلام رسول عرف چھوٹو کوں ایں گینگ دی سرپرستی ݙے ݙتی ڳئی ہے۔ ظاہر ہے، ہک نواں سربراہ جیلے کہیں گینگ دا آندے نا، او اپݨی دھاک ٻلھاوݨ دے واسطے اپݨیاں کاروائیاں تیز کریندے۔ غلام رسول چھوٹو نے وی ایہو کجھ کیتے۔ پولیس والے جیڑھے قانون کوں نافذ کرݨ واسطے ویندے ہن، انہیں کوں اغوا کر گھنݨ، انہیں کوں ٻدھ گھنݨ، یا کہیں تاجر کوں چا گھنݨ شہر دے وچوں، یا کہیں عام شہری کوں چا گھنݨ، اور تاوان ملݨ دے بعد انہیں کوں حوالے کرݨ، اگر تاوان نہ ملے تاں انہیں کوں مار ݙیوݨ۔ اے کاروائیاں جیڑھیاں ہن غلام رسول چھوٹو نے دھڑا دھڑ شروع کر ݙتیاں۔ حتیٰ کہ ایں سارے ظلم دیاں کہانیاں قومی اسمبلی دے وچ ہی ݙسایاں ڳئن۔ اور پنجاب پولیس ہمیشہ کچے دے علاقے دے وچ متعدد بار آپریشن کریندی رہ ڳئی ہے۔ ہر دفعہ دعویٰ ہوندے کہ اساں ڈکیتیں کوں مٹا ݙتے، اساں ڈکیتیں کوں ختم کر ݙتے، علاقے کوں پرامن بݨا ݙتے، لیکن 4 مہینے، 5 مہینے بمشکل گزردن، او ڈاکو وی ولا متحرک ہوندن، انہاں دیاں کاروائیاں ولا شروع تھی ویندیاں۔ 15 اپریل 2016 کوں پنجاب پولیس فیصلہ کریندی ہے کہ ضرب آہن دے ناں دے اتے کچے دے ڈاکوؤں دے خلاف بڑے پیمانے دے اتے ہک آپریشن کیتا ویسی۔ اوں آپریشن دے نتیجے دے وچ جیڑھے پولیس افسران حصہ گھندے پئے ہن، انہیں دے وچوں 24 لوگیں کوں یرغمال بݨا گھدا ڳئے، جیندے وچوں پہلے پہلے ست اہلکاریں کوں جیڑھا ہے شہید کر ݙتا ڳئے، ایلیٹ فورس دیاں کوں۔ انہیں دے وچوں ݙو نوجوان جیڑھے شہید تھیوݨ ہن، او میݙے ہمسائے ہن۔ انہیں کوں میں اچھی طرح ڄاݨداں۔ نوجوان دی نویں نویں شادی تھئی ہوئی ہے، ہک ٻال میرا خیال ہے بیٹی دا ہا اوندا، او شودا رزق خاک تھئے۔ مجموعی طور دے اتے ایلیٹ فورس دے 12 نوجوانیں کوں شہید کیتا ڳئے۔ باقی جیڑھے ہن یرغمال تھی ڳئن۔ پولیس دی ایں بہت بڑی ناکامی کوں ݙیہدے ہوئیں پاک فوج کوں وزیر اعلیٰ شہباز شریف نے حکم ݙتے کہ تساں ونڄو آپریشن کرو۔ ایں آپریشن دے دوران غلام رسول چھوٹو دی ہک دھمکی آمیز کال ہی پولیس کوں موصول تھیندی ہے، جیندے وچ او آہدا پئے کہ پولیس میݙا کجھ کر نہیں سڳدی، پولیس جیڑھے ویلے میݙو اندی پئی ہے واپس کائنا ونڄݨ ݙیساں۔ جیڑھے ویلے فوج نے انٹروین کیتے اور آ کے آپریشن کرݨ دا فیصلہ کیتے، پچھے جیڑھے مقامی وݙیرے یا سردار ہن، انہیں مداخلت شروع کر ݙتی ہے۔ اوں مداخلت دے نتیجے دے وچ غلام رسول چھوٹو نال مذاکرات کیتے ڳئن۔ غلام رسول چھوٹو نال کامیاب مذاکرات کریندے ہوئیں چھوٹو کوں آمادہ کر گھدے کہ او آپ کوں فوج دے حوالے کر ݙیوے۔ غلام رسول چھوٹو نے ہک بیان وی ݙتا جیندے وچ آکھیا کہ فوج اساݙی جیڑھی ہے قابل قدر ہے، اساں ایندا احترام کریندوں، ساݙا جھیڑا پولیس نال ہے، فوج نال کائنی۔ ہݨ کوئی اونکوں آکھیا کر جھیڑا یار، ہݨ جیڑھے ویلے سر کٹیجݨ دی نوبت آئی ہے، ہݨ تیکوں فوج دا احترام یاد آ ڳئے۔ جیڑھے پولیس والے ہن او اتنی سستے ہن، انہیں کوں توں جیلے مرضی مریسیں کھڑا۔ خیر، غلام رسول چھوٹو نے اپݨے 20 ساتھیاں سمیت اپݨے آپ کوں پاک فوج دے حوالے کر ݙتا۔ ایں آپریشن دے نتیجے دے وچ 20 دے قریب خاندان، جیندے وچ خواتین، جیندے وچ چھوٹے ٻال، جیڑھے غلام رسول چھوٹو دی قید دے وچ ہن، او وی بازیاب کروائے ڳئن اور انہیں کوں وی اپݨے گھریں دے وچ بحفاظت پہنچایا ڳئے۔ ہݨ مقدمہ معاملہ چھوٹا کائنا ہا، 12 نوجوان شہید کیتی کھڑا ہا، متعدد کوں یرغمال بݨائی کھڑا ہا۔ دے علاوہ جیڑھے قتل ہن، ڈکیتیاں ہن، تاوان ہن یا ٻئے مسئلے مسائل ہن، او ایندے علاوہ ہن۔ غلام رسول چھوٹو کوں فوج گھن ڳئی، تحقیقات تھیندی رہ ڳئی، شہداء دے خاندان صبر کر تے ٻہہ ڳئے۔ غلام رسول چھوٹو دے اتے انسداد دہشت گردی دی عدالت دے وچ ملتان دے وچ انہیں مقدمات دے اتے کیس چلایا ڳئے۔ 2019 دے وچ ملتان دی انسداد دہشت گردی دی عدالت نے غلام رسول چھوٹو اور انہیں 20 ساتھیاں کوں 308 سال قید دی سزا ݙتی ہے اور 18، 18 مرتبہ انہیں کوں سزائے موت دا فیصلہ ݙتا ہے۔ غلام رسول چھوٹو جیل دے وچ چلیا ڳئے۔ ورثاء ایں سزا ملݨ دے اتے سکھ دا ساہ گھدے نے، انہیں دا کلیجہ ٹھنڈا تھئے۔ لیکن صرف 8 سال دے قلیل ترین عرصے دے وچ 308 سال دی سزا پوری تھی ڳئی ہے۔ 18 دفعہ پتہ نہیں جیڑھی سزائے موت ٻلی او کیݙے ڳئی ہے۔ پرسوں غلام رسول چھوٹو کوں ملتان دی جیل دے وچوں رہا کر ݙتا ڳئے۔ پاکستان دا ہک موقر ترین اخبار روزنامہ جنگ لکھدا پئے کہ اوں سزا پوری تھی ونڄݨ دے اتے غلام رسول چھوٹو کوں رہا کر ݙتا ڳئے۔ ہݨ اے فارمولا میکوں نہیں سمجھ آیا کہ 308 سال دی سزا صرف 8 سال وچ پوری تھی ڳئی ہے، یا جیڑھی 18، 18 دفعہ سزائے موت ݙتی ڳئی، او کیݙے ڳئی ہے؟ ہݨ ہک اتنا وݙا ہارڈ کور کرمنل اتنی وݙی سزا ملݨ دے بعد اتنی مختصر عرصے دے وچ کیویں ٻاہر نکل آئے؟ اے کم از کم میݙی کھوپڑی کم نہیں کریندی۔ تہاکوں کوئی پتہ لڳدا ہووے تاں ݙسیسو ضرور۔ ایندے نال تھیوݨا کیا ہے؟ کجھ ٻئے نوجوان جیڑھے بھٹکے ودن، جیڑھے بھلے ودن، اگر انہاں دے مائنڈ دے وچ کتھیں چھوٹو بݨݨ the idea ہا تاں او تقویت پکڑ ویسی۔ کئی غلام رسول چھوٹو جیڑھے ہن او پیدا تھی ویسن۔ کس واسطے؟ کہ جیڑھا کجھ غلام رسول چھوٹو کوں سزا ملی ہے، اے سزا ہر کہیں کوں وارے کھاندی ہے۔ اپݨے مقاصد پورے کرو، نقصان کرو، گھر اڄاڑو، ٻالیں کوں یتیم کرو، اوندے بعد جیڑھا ہے چند ݙیہاڑے جیل دے وچ رہو، اوندے بعد آزاد پھرو اور مزے کرو۔ اے ہے پیارا پاکستان۔ ویڈیو پسند آئی، اینکوں لائک چا کرائے، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرائے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل بھی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔